تۆۋەندە ئەزىز مېھمىنىمىز، ياپونىيە خاگاشىما ئۇنىۋېرسىتېتى ئوقۇتقۇچىسى ۋە ھازىر ئەنقەرە سوتسىيال بىلىملەر ئۇنىۋېرسىتېتىدا خىزمەت قىلىۋاتقان دوكتور ھاجى قۇتلۇق قادىر ئەپەندىمنى باشقا ياپونىيەلىك ئىككى ئەزىز مېھمىنىمىز بىلەن بىرلىكتە ئۆزلىرىنىڭ پىكىر ۋە كۆز قاراشلىرىنى كۆپچىلىك بىلەن ئورتاقلىشىش ۋە شۇنداقلا ئۆزلىرىنىڭ يېقىندا يېزىپ نەشردىن چىقارغان ئانا ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان ھەققىدە يېزىپ چىققان كىتابىنى تونۇشتۇرۇش ۋە ئەڭ ئاخىرىدا قېرىنداشلىرىمىزنىڭ سورىغان سوئاللىرىغا جاۋاب بېرىش ئۈچۈن سەھنىمىزگە تەكلىپ قىلىمىز. قېنى، مەرھەمەت. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلار، ھەممىڭلارنىڭ مۇشۇ ۋاقتى خەيرلىك بولسۇن. جانابى ئاللا بۈگۈن بىزنىڭ ھەممىمىزنى جەم قىلىپ، ياپونىيەلىك دوستلىرىمىز بىلەن مۇشۇ يەرگە كېلىپ، ۋەتىنىمىزنىڭ، مىللىتىمىزنىڭ كەلگۈسى ھەققىدە مۇھاكىمە قىلىشنى نېسىپ ئېتىپتۇ. ئاللاغا شۈكۈرلەر بولسۇن. شەرقىي تۈركىستان ۋەزىيىتى كۈندىن-كۈنگە جىددىيلىشىۋاتىدۇ. شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمنى دېمىسەكمۇ، ھەممىڭلارنىڭكى بۇ ھەقتە تولۇق مەلۇماتىڭلار بار. دۇنيانىڭكى جىددىيلىشىۋاتقان ۋەزىيىتى، خىتاي ئەتراپىدىكى دۆلەتلەرنىڭ سىياسىي ۋە ھەربىي ھازىرلىقلىرى يۈزىسىدىن بولۇۋاتقان ئەھۋاللارغا قاراپ تۇرۇپ، شەرقىي تۈركىستان خەلقى ئالاھىدە ئويغىنىش ھالىتىگە كېلىشى كېرەك. ئويغىنىش ھالىتىگە كېلىش كېرەك. فاكتى جامىنىڭ ئاستىدا ئولتۇرۇپ، سالوندا ئولتۇرۇپ، ساپادا ئولتۇرۇپ تۇرۇپ ئىشىكنى ئاچقانغا خىتاي ۋەتەننى قايتۇرۇپ بەرمەيدۇ. خىتاي ياۋروپالىق رۇسلاردەك ئۇنداق مەدەنىيەتلىك مىللەت ئەمەس. 22-چىسلادىن تارتىپ بۇ ئاينىڭ مۇشۇ مەسىلە ھەققىدە بىز مۇشۇ ياپونىيە توكيو ئۇنىۋېرسىتېتى، ئوخشىمىغان ئۇنىۋېرسىتېتلاردىن كەلگەن 20 نەچچە ئوقۇتقۇچى بىلەن ياپونىيەنىڭ مۇشۇ تۈركىيە، ياپونىيە دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتقانلىقىنىڭ 100 يىللىق پروگراممىسىدا مۇشۇ مەسىلىنى ئوتتۇرىغا قويۇۋاتىمىز. 22-چىسلا ئەنقەرەدە ئېچىلغاندا خىتاينىڭ تاشقى ۋە ئىچكى سىياسىتى دېگەندە، بىزنىڭ توكيو ئۇنىۋېرسىتېتىنىڭكى مۇتەخەسسىسى مۇشۇ مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويۇپ، خىتاينىڭ ھازىرقى ۋەزىيىتى ۋە ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى ھەققىدە توختىلىپ ئۆتتى. ئۇنىڭدىن كېيىنكى يىغىنلاردا، كونفېرانسلاردا بىزنىڭ ئادەملىرىمىز شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى ۋە ئۇيغۇرلارنىڭ شەرقىي تۈركىستاننىڭ ۋەزىيىتى ھەققىدە ئاڭلىتىش بېرىپ كېلىۋاتىدۇ. مەنمۇ مۇشۇ بىزنىڭكى ۋەتىنىمىزنىڭ كەلگۈسى، خەلقىمىزنىڭ تەقدىرى ھەققىدە ئىزدىنىۋاتقان پروفېسسورلارنى خەلقىمىز بىلەن يۈز كۆرۈشسۇن، بىزنىڭ چەت ئەلدىكى ھالىتىمىزنىمۇ بىر بىلسۇن دېگەن مەقسەتتە، 25-چىسلا كېچىكسەكمۇ، شەرقىي تۈركىستان قېرىنداشلار ئۇچرىشىشىغا قاتنىشىپ، ئۇ يەردە بۇلارغا قىسقىچە سۆز قىلىش ئىمكانىيىتى بولدى، ئۇ يەردە تونۇشۇپ ئۆتتى. بۈگۈن ئالاھىدە بۇ يەرگە كېلىپ، سىلەر بىلەن يۈز كۆرۈشۈش ۋە سىلەر بىلەن ئۆزلىرىنىڭكى تەتقىقاتى ھەققىدە پىكىرلىشىش مەقسىتىدە بۇ يەرگە كەلدى. بىز تۈنۈگۈن ئەنقەرە ئۇنىۋېرسىتېتىدا كونفېرانس ئېلىپ باردۇق. ئۇنىڭ ئالدىنقى كۈنى ئەنقەرە ئىجتىمائىي پەنلەر ئۇنىۋېرسىتېتىدا ئېلىپ باردۇق. بۇ كىتابلار ئاساسلىقى شەرقىي تۈركىستاننىڭ ئىشغال ئاستىدىكى 70 يىللىقى ھەققىدە يېزىلغان كىتابلار بولۇپ، كىتابنىڭ ئاپتورى جۈن كۇماكۇرا ئەپەندىم، ياپونىيە سىياسىي قانۇن، يەنى خوسېي ئۇنىۋېرسىتېتى دەيمىز، توكيو سىياسىي قانۇن ئۇنىۋېرسىتېتىنىڭ خەلقئارا مۇناسىۋەتلەر بۆلۈمىنىڭكى سىياسەت بۆلۈمىدە خىتاي تەتقىقاتى ئېلىپ بارىدىغان بىزنىڭ پروفېسسورىمىز. بۇ قېتىمقى تۈركىيە، ياپونىيە دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتقانلىقىنىڭ 100 يىللىق مۇناسىۋىتى بىلەن كونفېرانسلاردا لېكسىيە سۆزلەش ئۈچۈن ئالاھىدە ئىككى دۆلەت تەرىپىدىن تەكلىپ قىلىنغان مۇتەخەسسىسىمىز، ھەتتا 2016-يىلغىچە شەرقىي تۈركىستاننىڭ خوتەنگىچە بارغان ۋە شەرقىي تۈركىستاننىڭ ئەمەلىي ئەھۋالىنى ئىگىلەپ كەلگەندىن كېيىن، ئۆزىنىڭ ياپونىيەدە چىققان كىتابنىڭ ئەسلى ئىسمى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدىكى خىتاي كومپارتىيىسىنىڭ 70 يىلى دېگەن تېمىدا بۇ كىتابنى يېزىپ يورۇقلۇققا چىقارغانىدى. كىتابنىڭ ئەسلى نېمىسى بۇ، ياپونچىسى. ئۇنىڭدىن كېيىن بىز بۇ كىتابنى 2 ئايغا يەتمىگەن ۋاقىتنىڭ ئىچىدە ھازىرلاپ، تەرجىمىسىنى مەن قىلدىم. يەنە بىر دوستىمىز، بىزنىڭكى تۈرك، ئۇ نېمىسىنى قىلىپ بەردى، تەھرىرلىكىنى قىلىپ بەردى. بىز شۇنىڭ بىلەن بۇنى تۈركىيەدىكى بىر مەشھۇر بولغان نەشرىياتلاردىن نوبېل نەشرىياتى تەرىپىدىن بۇنى نەشر قىلىپ چىقاردۇق. بۇ كىتاب ئەنقەرە ئۇنىۋېرسىتېتى ۋە ئەنقەرە سوتسىيال بىلىملەر ئۇنىۋېرسىتېتى ناھايىتى ياخشى ئالقىشقا ئېرىشتى. بولۇپمۇ تۈنۈگۈن بىزنى ناھايىتى سۆيۈندۈرگىنى، ئەنقەرە ئىجتىمائىي پەنلەر ئۇنىۋېرسىتېتىنىڭكى تۈرك تىلى ئەدەبىياتى بۆلۈمىنىڭ باشلىقى ئالاھىدە تېلېفون ئېلىپ، كىتابنى ھازىر تاماملاپ بولدۇم، غوجام. كىتابنىڭ تىلى ناھايىتى راۋان، ياخشى تەرجىمە قىلىپسىلەر. ھەممىڭلارنىڭ قولىغا ساغلىق، دېگەن ئۆزىنىڭ تىلەكلىرىنى بىلدۈردى. بىزنىڭكى مۇتەخەسسىسىمىز جۈن كۇماكۇرا ئەپەندىم رۇس تىلى ۋە خىتاي تىللىرىغا پىششىق بولغان، ئەينى ۋاقىتتا پېكىندە ئىلىم تەھسىل قىلغان مۇتەخەسسىسلىرىمىزدىن بىرى. ئىككىنچى مۇتەخەسسىسلىرىمىزدىن بىرسى بولسا سېيجى نىشىخارا ئەپەندىم. سېيجى نىشىخارا ئەپەندىممۇ ياپونىيە خەلقئارا ئۇنىۋېرسىتېتىنىڭكى پروفېسسورى، سىياسىي ئىقتىساد بۆلۈمىنىڭ. 2019-يىلى 5-ئىيۇل ئۈرۈمچى ئىرقىي قىرغىنچىلىقىنى ياپونىيەدە ئون نەچچىلىگەن ئۇنىۋېرسىتېتلاردا لېكسىيە سۆزلەش سورۇنلىرىنى ھازىرلاپ بەرگەن ۋە 5-ئىيۇل ئىرقىي قىرغىنچىلىقىنىڭ ياپونىيەنىڭ جەمئىيەتشۇناسلىق كىتابىغا كىرىشىشكە سەۋەبچى بولغان ئوقۇتقۇچىلىرىمىزدىن بىرى. بۇ ئادەمنىڭمۇ ناھايىتى ئۇيغۇرلار ھەققىدە يازغان كۆپ كىتابلىرى بار. مەن بىلەن يازغان ئىككى پارچە كىتابى بار. 5-ئىيۇل ئۈرۈمچى قىرغىنچىلىقى ۋە 5-ئىيۇل ئۈرۈمچى قىرغىنچىلىقىدا غايىب بولغانلار دەپ. بۇ كىتابلار ياپونچە ۋە تۈركچە ئېلان قىلىندى. تۈنۈگۈنكى ئەنقەرە ئۇنىۋېرسىتېتىدا ئۆتكۈزۈلگەن شەرقىي تۈركىستاننىڭ ئىشغال ئاستىدىكى 70 يىللىقى ناملىق ئەسەر ۋە بىزنىڭكى سېيجى نىشىخارانىڭ بەرگەن دوكلاتىدىمۇ خىتاينىڭ بىر بەلباغ بىر يول سىياسىتى ۋە ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى دېگەن تېمىدا ئوتتۇرا شەرق ئۇنىۋېرسىتېتىنىڭ پروفېسسورلىرى، ئەنقەرە ئۇنىۋېرسىتېتىنىڭ پروفېسسورلىرى ناھايىتى ئوخشىمىغان كۆز قاراشلاردا پىكىرلەرنى ئالماشتۇردى. بىز بۇ پائالىيەتلەرنى تۈگىتىپ، بۈگۈن 12:30دە ئىستانبۇلغا كەلدۇق. ئىنشاللا، ھازىر سىلەر بىلەن بۇ يەردە پروگرامما تۈگىگەندىن كېيىن يەنە چاناققەلە 18 مارت ئۇنىۋېرسىتېتىگە بارىمىز. ئۇ يەردە ئەتىلىككە كونفېرانس بار. ئۇ يەردە يەنە داۋاملىق نېمە قىلىپ، ئىككىنچى چىسلاغىچە بىزنىڭكى بۇ پائالىيىتىمىز داۋاملىشىدۇ. گېپىمنى يىغىپ ئېيتسام، قەدىرلىك شەرقىي تۈركىستانلىق ۋەتەنداشلىرىم، بىزنىڭ ۋەتەن ھېكايە رومانلاردىكىدەك ئۇنداق رومانتىك قولغا كېلىدىغان ۋەتەن ئەمەس. غازى مۇستافا ئاتاتۈرك تۈركىيە جۇمھۇرىيىتىنى قۇرغان ۋاقتىدا سۈرىيەدىكى لىدېرلار غازى مۇستافا ئاتاتۈركتىن، «بىزمۇ سىزدەك جۇمھۇرىيەت قۇرساق، بۇنىڭ شەرتلىرى نېمىدۇ؟» دېگەن ۋاقتىدا، غازى مۇستافا تۈركنىڭ بەرگەن جاۋابى، «ئۆلۈمگە ھازىرلىنىڭلار» دەپتۇ. 1915-يىلدىكى چاناققەلە ئۇرۇشىدىمۇ ئەسكەرلەر «بىز ئۇرۇشقا ھازىرلاندۇق» دېسە، غازى مۇستافا ئاتاتۈرك «ئۆلۈمگە ھازىرلان» دەپتۇ. بۇ سۆزلەرنى، تارىختىكى تەجرىبىلىك سۆزلەرنى يىغىپ ئېيتقان ۋاقتىدا، ھازىرقى ۋاقىتقا كەلگەن ۋاقتىمىزدا، يۇقىرىدا ئابدۇقادىر ياپچان ئاكىمىزمۇ يەكۈنلەپ ئۆتتى. تۈم ئۇيغۇر خەلقى ۋەتەننى ئەسلىگە كەلتۈرىمىز دېسەك، ئۆلۈمگە ھازىرلىنىشىمىز كېرەك. ئۆلۈمگە ھازىرلانغان ۋاقتىدا ۋەتەن ئاندىن قولغا كېلىدۇ. دۇنيانىڭ جىددىيلىشىۋاتقان ۋەزىيىتى، تەيۋەن-خىتاي مۇناسىۋىتى، خىتاي-ياپونىيە مۇناسىۋىتى، ھىندىستان مۇناسىۋەتلىرى، ئەتراپتىكى مۇناسىۋەتلەرنى يەكۈنلەيدىغان بولساق، خىتاينى ئۆزگەرتىدىغان بىردىنبىر قورال ئەسكىرىي قورال ئىكەنلىكىنى دۇنيا تونۇپ يەتتى. 1970-يىللاردا ئامېرىكا خىتاي ئىقتىسادى گۈللەنسە، دېموكراتىيەگە يۈزلىنىدۇ دېدى. بۇ مودېل شەرقىي ياۋروپادا ئەمەلگە ئاشقانلىقى ئۈچۈن ياپونىيە ھۆكۈمىتىمۇ 1980لەردىن خېلى يېقىنقى زامانلارغىچە خىتايغا ئىقتىسادىي جەھەتتىن دەستەك بەردى. خىتاي ئىقتىسادتا كۈچەيگەنسېرى دۇنياغا خوجا بولۇشنى پىلانلىدى. غەرب دۇنياسى، ئامېرىكا، ياپونىيە باشلىق دۆلەتلەر بۇنى تونۇپ يەتتى. بىز ئىلگىرى ياپونىيەگە كەلگەندە خىتاينىڭ بۇ مەسىلىدىكى قارا نىيىتىنى ئوتتۇرىغا قويۇپ سۆزلىسەك، بەزىلەر سىلەر خىتايغا دۈشمەن بولغانلىقىڭلار ئۈچۈن سىلەر شۇنداق رادىكال تەرەپدار بولۇپ مۇلاھىزە ئېلىپ بارىسىلەر دېگەن. ئەمدىلىكتە موزاي كالىنىڭ بېشىغا كەلگىنى موزاينىڭمۇ بېشىغا كەپتۇ دەپ بۇلارغا كەلدى. ئوتتۇرا ئاسىيادىكى قېرىنداشلىرىمىزمۇ كەلدى. بۇ گويا بىرىنچى قەۋەتتە ئوت تۇتۇشۇۋالسا، ئىككىنچى قەۋەتتىكى ئادەم مېنىڭ ئۆيۈمگە ئىش يوققۇ دەپ ئۆچۈرۈشكە ياردەملەشمەي قاراپ ئولتۇرسا، ئۇ ئوتنىڭ بەش قەۋەتلىك بىناغا تۇتىشىدىغىنىدىن خەۋەرسىز ئولتۇرسا، ئەڭ ئاخىرى بىنانىڭ ھالاك بولىدىغانلىقىنى دۇنيا تونۇپ يەتكەنلىكى ئۈچۈن خىتاينى ئىقتىساد، دېموكراتىيە، كىشىلىك ھوقۇق، خەلقئارا قانۇنلارنى ئۆزگەرتەلمەيدىغانلىقىنى بىلىپ، دۇنيا خىتاينى ئۇرۇش ئارقىلىق، قورال ئارقىلىق پارچىلاش نىيىتىگە كەلدى ۋە بۇنىڭغا ھازىرلىق بېرىۋاتىدۇ. مۇشۇنداق بىر ۋاقىتتا ئۇيغۇر خەلقى نېمە قىلىش كېرەك دېگەن ۋاقتىمىزدا، بىرلىك، ئىتتىپاقلىقنى تەكىت قىلىشىمىز كېرەك. قۇتۇپلىشىش ئەمەس، كۈچلىنىپ بىرلىككە كېلىش، بىر بايراق، بىر ئىدىيە ئارىسىغا كېلىشىمىز، بۇ ناھايىتى مۇھىم بىر مەسىلە. شۇنىڭ ئۈچۈن ئاتاتۈرك ئېيتقاندەك، ۋەتەن قان بەدىلىگە كېلىدۇ. يىغىن ئارقىلىق يىغلاش، نومۇس. دۇنيادا بىزدەك نومۇسسىز مىللەتمۇ بارمۇ دەيمەن. ئۇ يەرگە بېرىپ، ئاچامنى ئۇنداق قىلىپ كەتتى، بۇ يەرگە بېرىپ، ئانامنى ئۇنداق قىلىپ كەتتى، بۇ يەرگە بېرىپ، پالانچىنى پۇستان قىلىپ كەتتى دەيدىغان. بۇ بىر ئەركەكلەر ئۈچۈن نومۇس قىلىدىغان مىللەت. ھازىرغىچە ۋەتىنىمىزدە ئېلىپ بېرىلىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقتىن، باسقۇنچىلىقتىن ھەممىمىز خەۋەردار. ھازىرغىچە خىتايدا ئېلىپ بېرىلغان ئىرقىي قىرغىنچىلىقتىن كېيىن رادىكال، خىتاي دەۋاتقان رادىكال كۈچلەرنىڭ بىرەر كۈچنىڭ، بىرەر خىتاينىڭ قۇلىقىنى كېسىۋەتكەنلىكىنى ئاڭلىدىڭلارمۇ؟ يوق. خىتاي بىزنىڭ شۇنداق ھالىتىمىزنى بىلگەنلىكى ئۈچۈن بۇ جازالارنى، بۇ ئاسسىمىلياتسىيەنى يېنىكلىتىش ئەمەس، تېخىمۇ بەك كۈچلەندۈرۈۋاتىدۇ. تېخىمۇ بەك كۈچلەندۈرۈۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ھازىر قۇتۇپلىشىدىغان، مۇنازىرىلىشىدىغان، دۈشمەنلىشىدىغان ۋاقىت ئەمەس. ئورتاق بىر پىكىر، مىللىي بىرلىك ۋە بىر نىشاندا كۈرەش قىلىدىغان دەۋرىمىزگە يېتىپ كەلدى دەپ قارايمەن. شۇنىڭ ئۈچۈن بىز ئورتاق بىر پىكىر، ئورتاق بىر نىشاندا مىللىي بىرلىك ئىدىيەسى بىلەن ۋەتىنىمىزنىڭ كەلگۈسى ئۈچۈن ئۆزىمىزنىڭ جانىنى پىدا قىلالايدىغان شۇ ھالەتتە بولساق بولىدۇ. بىزنىڭكى مەسىلىمىز ئىراننىڭ مەسىلىسىگە ئوخشاش، ئۆمەينى فرانسىيەدىن ئايرىپلا ئولتۇراپتىكەن، نېمە بولىدىغان ئۇنداق مەسىلە ئەمەس. بىزنىڭ ۋەتىنىمىز قان بەدىلىگە، جان بەدىلىگە كېلىدىغان مەسىلە. نۇرغۇنلىغان ئادەملەر بۇنىڭدىن بەك قورقايدۇ. ۋوي، بۇلارنىڭ ئۇنداق قوراللىرى بار، بۇنداق بار، بۇنداق كۈچلۈك، ئۇنداق دەيدۇ. ئافغانىستان ئۇرۇشىنى كۆرگەن ئەزىمەتلىرىمىز بولسا، بۇنى تولۇق تونۇپ يېتەلەيسىز. ئافغانىستاننىڭ كۈچى نەدىن نەگە چىقتى؟ سوۋېتلار بىرلىكىنىڭ كۈچى نەدىن نەگە چىقتى؟ 78دە باشلانغان ئۇرۇش 88دە ئاخىرلاشتى. شۇ ۋاقىتتىكى ئومۇمىي ئۇرۇش ھالىتىنى ئەسلەپ بېقىڭلار، قېرىنداشلار. رابانى ھېكمەتيارلار كابۇل ئۇنىۋېرسىتېتىنىڭ قانۇن فاكۇلتېتىنىڭ ئوقۇتقۇچىلىرى. رابانى قانۇن فاكۇلتېتىنىڭ ئوقۇتقۇچىسى. ھېكمەتيار ئىنژېنېرلىق فاكۇلتېتىنىڭ ئوقۇتقۇچىسى. شۇلار 17 ئادەم بىلەن ئىسلامىي تەشكىلات قۇرۇپ، بۇنى تەرەققىي قىلدۇرۇپ، تالىبان ھالىتىگە كەلتۈردى. سوۋېتلار ئىتتىپاقىنىڭ ئاجىزلىشىشىنى كەلتۈرۈپ چىقىرىپ، ئوتتۇرا ئاسىيانىڭ پارچىلىنىشىنى كەلتۈرۈپ چىقاردى. ئەلۋەتتە، شۇنداق بىر كۈچ بولغان ۋاقتىدا بىز ئۆزىمىزنىڭ دۈشمىنىنى يېڭەلەيمىز. خىتاي بۇ نۇقتىنى تولۇق چۈشەنگەنلىكى ئۈچۈن خىتاي ياۋروپا، ئامېرىكىدىن قورقۇپ كەتمەيدۇ. قورقىدىغىنى ئوتتۇرا شەرق دۆلەتلىرى. ئوتتۇرا شەرق دۆلەتلىرىدىكى پادىشاھلىق ھالەت، دىكتاتور تۈزۈم كۈندىن-كۈنگە ئۆزگىرىپ تۇرۇۋاتقانلىقى ئۈچۈن، بۇلاردا مۇنتىزىم بىر قانۇن بولمىغانلىقى ئۈچۈن، بۇلار بىر كېچىدە ئۆزگىرىپ، بىزگە دۈشمەن بولۇش ئېھتىمالى بار دەيدۇ. خىتاينىڭ ئوتتۇرا شەرق ئىسلام دۇنياسىغا ئاجرىتىدىغان مەبلىغى، تەشۋىقاتى پەۋقۇلئاددە بولۇشتىكى سەۋەب، ئافغانىستان ئۇرۇشىنى بىلىپ يېتىدۇ. ئافغانىستان ئۇرۇشى باشلانغان ۋاقىتتا تۈركىيەنىڭ ئۆزىدىن 15 مىڭ مۇجاھىد كەلگەن. تۈركىيەنىڭ ئۆزىدىن 15 مىڭ مۇجاھىد كەلگەن. شۇ ۋاقتىدا ئافغانىستاندىكى مۇجاھىدلارنىڭ ئۆزبەكچە رادىيوسىدا شۇ ۋاقىتتا مەن تەرجىمانلىق قىلىۋاتقان ۋاقتىم. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە تۈركىيەدىن كەلگەن مۇجاھىدلار، دۇنيانىڭ ھەممە يېرىدىن كەلگەن مۇجاھىدلار، ئوقۇغۇچىلار توپلىشىپ سوۋېت ئىتتىپاقى بىرلىكىنى يىمىرىپ تاشلىدى. خىتاي بۇ نۇقتىدا چۈشىنىپ يەتكەنلىكى ئۈچۈن ئىسلام دۇنياسىغا ئاجرىتىدىغان مەبلىغى ۋە بۇنىڭغا پەۋقۇلئاددە كۈچ بېرىشتىكى سەۋەب بىردىنبىر شۇ. شۇڭلاشقا بىز خىتاينىڭ بۇ ئاجىز نۇقتىلىرىدىن پايدىلىنىپ تۇرۇپ، ئۆزىمىزنىڭ مىللىي بىرلىكىنى تىكلىگەن ھالەتتە بىر يەردىن باش چىقىرىپ ئىش باشلىساق، ئىنشائاللا دۇنيانىڭ يېقىنلىشىۋاتقان ۋە ئۆزگىرىۋاتقان سىياسىتىدىن پايدىلىنىپ ھەرىكەتكە ئۆتسەك، ئىنشائاللا شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىمىزنى 100 يىللىق ھارپىسىدا قولغا ئېلىشىمىز جانابى ئاللانىڭكى ئىلكىدىكى ئىش، ئەلۋەتتە بىزنىڭ تىرىشچانلىقىمىز. شۇڭلاشقا ھەممىمىز مىللىي بىرلىك تىكلەش ھەققىدە ئورتاق بىر نىشاندا كۈرەش ئېلىپ بارساق. ھەممىڭلارغا رەھمەت. ئەمدى تۆۋەندە بىز ئاشۇ ۋاقىتنى بەك ئۆزگە ئۇزارتىۋەتسەك بولمايدۇ. ئالدى بىلەن سېيجى نىشىخارا ئەپەندىم ئۆزىنىڭكى مۇشۇ تەتقىقاتى ھەققىدە قىسقا سۆزلىسۇن، ئۇنى مەن بىر تەرجىمە قىلىپ بېرەي. ئۇنىڭدىن كېيىن جۇن كۇماراتۇرانىڭكى ئۆتەيلى. ھېلىقى جۈملە-جۈملە تەرجىمە قىلساق ۋاقىت جىق كېتىدۇ. قىسقىچىلا نېمە قىلساق، بۇلارنىڭ ئاساسىي تەتقىقاتىدىن شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلار ئۇچرىشىپ ھەممىڭلار ۋاقىپ بولدۇڭلار. ھازىر بىر قىسقىچە نېمە قىلسا، بۈگۈنكى بۇ يەردە ئەكېلىشتىكى سەۋەبمۇ ئۇيغۇرلارنىڭ، بولۇپمۇ تۈركىيەدىكى ئۇيغۇرلارنىڭ نوپۇسى جىق دەۋاتقان يەردىكى ئۇيغۇرلارنىڭ مىللىي روھىنىڭ قانداق ئىكەنلىكىنى، بۇلارنىڭكى مەدەنىيەت ساقلىشى، بۇ ئەھۋاللىرىنى كۆرسۇن ۋە تونۇسۇن دېگەن مەقسەت بىلەن بۇ يەرگە تەكلىپ قىلدۇق. ئەلۋەتتە، بۇلار سىياسەتچى ئەمەس، بۇلار كىشىلىك ھوقۇق پائالىيەتچىلىرى ئەمەس، بۇلار ئۇنىۋېرسىتېت پروفېسسورلىرى. شۇنىڭ ئۈچۈن بۇلارغا قويۇلىدىغان سوئاللارمۇ ناھايىتى شۇ پروفېسسور، تەتقىقاتچىلارغا لايىق سوئاللار قويۇلسا، مەسىلەن، بىزنىڭ ئادەملىرىمىزنىڭ بەزىلەرنىڭ سوئاللىرى بەك ئېغىر بولۇشى مۇمكىن، ئۇنىڭغا جاۋاب بېرەلمەي قالسا كۆڭلۈڭلارغا كېلىدۇ. ئالدى بىلەن سېيجى نىشىخارادىن باشلايمىز. ئەسسالامۇئەلەيكۇم. 私は西原誠司と申します。日本から来ました。鹿児島国際大学に所属しています。今日のテーマは、現代のシルクロード、一帯一路と中国における文化的ジェノサイドについてお話しします。 مەن كاگوشىما خەلقئارا ئۇنىۋېرسىتېتىدىن كەلدىم، سېيجى نىشىخارا ئەپەندىم. مېنىڭكى ھازىرقى تېمام بىر بەلباغ بىر يول سىياسىتى ۋە ئۇيغۇر مەدەنىيەت قىرغىنچىلىقى ھەققىدە قىسقا توختىلىپ ئۆتىمەن دەيدۇ. まずはじめに、この問題がどこから始まったかということですけども、習近平という人がいますが、この方が2013年の9月に一帯一路構想を初めて打ち出します。そこはカザフスタンでした。 2013-يىلى باشلانغان شى جىنپىڭ دەۋرىدىكى بىر بەلباغ بىر يول سىياسىتىنىڭ ئەڭ دەسلەپكى قەدىمى قازاقىستاندا كۆرۈلۈشكە باشلىدى. で、彼はまた、世界フォーラムですね、2017年の5月14日に開かれたですね、国際共同サミットフォーラムで、この一帯一路について一番大事な問題は何かということを喋っています。 2017-يىلى قازاقىستاندا ئۆتكۈزۈلگەن خەلقئارالىق يىغىندا، يەنى 5-ئاينىڭ 14-كۈنى ئۆتكۈزۈلگەن ۋاقىتتا، بۇنىڭدا نېمە قىلىش كېرەكلىكى ھەققىدە خىتاي ئۆزىنىڭ پىلانىنى ئوتتۇرىغا قويۇپ ئۆتتى. 彼が言っているのは、この一帯一路というのは平和への道である。それから繁栄の道である。解放の道である。改革の道である。そして文明の道であると言ってます。これは一体本当でしょうか。私はそれは、彼の言っていることは間違っていると思っています。 يەنى ئۇ زامان 2017-يىلى 5-ئاينىڭ 14-كۈنى ئېچىلغان ساممىت يىغىنىدا ئۆزىنىڭ بىر قانچە تۈرلۈك نېمىلىرىنى ئوتتۇرىغا قويۇپ، دۇنيانىڭ تىنچلىقى، ئېكولوگىيەلىك دېگەندەك تۈرلۈك مەسىلىلەردە ئۆزلىرىنىڭكى ناھايىتى سىلىق سىپايە سىياسەتلىرىنى ئوتتۇرىغا قويۇپ يەكۈنلەپ ئۆتتى دەيدۇ. 中国は国の内外において非常に大きな問題を抱えています。それで今日はその国の外と国の中の2つの問題について喋ります。 مەن خىتاينىڭ بىر بەلباغ بىر يول سىياسىتى ئۈزەرىدىن ئېلىپ بارغان سىياسەت تەتقىقاتىدىكى، يەنى خىتاينىڭ تاشقى سىياسىتى ۋە ئىچكى سىياسىتى ھەققىدە قىسقىچە توختىلىمەن دەيدۇ. 一つは国の外ですけども、この一帯一路というのが非常に大きな問題をもたらしています。それはその特にスリランカという国ですが、中国がその港の建設、ハンボタタというですね、港の建設に資材とお金を提供しました。ところが、作ってみたところ、それは全然収益をもたらさないですね。それで結局、中国からお金を借りて港を作ったのに全く返せないという問題が起こったわけです。 خىتاينىڭ تاشقى سىياسىتىدە يەنە قوشنا دۆلەتلەرگە قەرز بېرىش، مەبلەغ سېلىش ئارقىلىق سرى لانكا قاتارلىق دۆلەتلەرگە بۇنىڭ كۆپلەپ مەبلەغ سالدى ۋە كېيىن بۇنىڭدا مەبلەغ سېلىمىنى قايتۇرالمىغان ۋاقتىدا قانداق تەدبىرلەر ئېلىنىدىغانلىقى ھەققىدىمۇ ئۆزىنىڭ كۆز قاراشلىرىنى پەملەپ ماڭدى دەيدۇ. まあ、日本では借金で首が回らないということを言いますけど、デットトラップ。 ياپونىيەدە مۇنداق بىر كەلىمە سۆز بار، قەرزگە بەرسىمۇ دېڭىزنى ئالما دەيدىغان گەپ دەيدۇ. それで借りた金が返せなく、そしてどうしようもならなくなった。で、こういうこの借金漬けの経済がスリランカに出来上がったわけです。で、はい。それでですね、この問題が実はスリランカだけじゃなくて世界から注目を集めました。はい。 سرى لانكىدىن باشلانغان خىتاينىڭ قەرز بېرىش سىياسىتى دۇنياغا يايىلدى دەيدۇ، يېيىلىپ ماڭدى دەيدۇ. それで私が強調したいのは、このスリランカで、それで結局、経営権を中国に譲り渡すことになりました。それが99年間ですね。これは皆さん、どっかで見覚えが、聞き覚えがあると思うわけですけども、中国が香港を、あ、すいません。British Empire ですね。香港を租借して99年間借りてたということです。 ھازىرقى ۋاقىتنىڭ ئۆزىدە سرى لانكا ئۆزىنىڭ قەرزىنى قايتۇرۇش توغرا كەپ قالسا، 99 يىلدا قايتۇرۇپ بولۇش ئېھتىماللىقى بار دەيدۇ. يەنى ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مەسىلەن، خىتاي 100 يىلنىڭ ئىچىدە نېمىنى، شياڭگاڭنى قايتۇرۇپ ئالغان ئىدى دەيدۇ. بىر دۆلەتنى قايتۇرۇپ ئالغان، ھازىر 99 يىلدا قەرزنى قايتۇرىدۇ دەيدۇ. それで私はこの現象を新しい帝国主義と名付けています。British Empire は古い帝国主義ですが、中国は新しい帝国主義として登場しています。 يەنى خىتاينىڭ بۇ سىياسەتلىرى ئەنگلىيەنىڭ ئىلگىرىكى بىرىتانىيەنىڭ ئىمپېرىيالىست سىياسەتلىرىگە ئوخشاپ كېتىدىغان شۇنداق بىر سىياسەت باشلاندى دەيدۇ، ئىمپېرىيالىزم سىياسىتى. で、この問題はスリランカだけじゃなくて、いろんな国がこの債務トラップに巻き込まれています。 سرى لانكىغا ئوخشاش نۇرغۇنلىغان دۆلەتلەر بۇ خىتاينىڭ تۇزىقىغا، يەنى قەرزگە بوغۇلدى دەيدۇ. つまり、国の外では平和を破壊しているということが言えます。 يەنە خىتاي بۇنى تىنچلىق شوئارى بىلەن ئېلىپ بېرىۋاتىدۇ دەيدۇ. それでは国の中では習近平は平和を実現したでしょうか。ここで問題にしたいのは、東トルキスタンという地域のウイグル人が住んでいる地域のことです。 خىتاينىڭ يەنە ئىچكى جەھەتتە ئېلىپ بېرىۋاتقان سىياسىتى، تىنچلىق سىياسىتى كۆرسىتىش ئارقىلىق ئېلىپ بېرىۋاتقان بولسىمۇ، ئەمما بىز شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلارنىڭ مەسىلىلىرىنى تەتقىق قىلىش ۋە كۆرسىتىش ئارقىلىق خىتاينىڭ ئىچكى سىياسىتىنى يورۇتۇپ بېرەلەيمىز. ウイグル人をはじめとするムスリム、イスラム教を信じる人たちが少なくとも100万人は拘束されているというふうに言われています。 يەنى ئىسلام دىنىدىكى 500 مىڭغا يېقىن ئىسلام دىنىغا ئېتىقاد قىلىدىغان ئادەملەرنىڭ ئۇ يەردە سولانغانلىقىدىن دەسلەپكى قەدەمدە خەۋەر ئالدۇق. で、この教育キャンプに拘束された人々は、現代の最先端のテクノロジーでもって、始終、一日中監視されています。 يەنى خىتاينىڭكى ئۇ قايتا تەربىيەلەش مەركەزلىرى يۇقىرى تېخنىكىلىق تېخنىكىلار ئارقىلىق كونترول قىلىش ئارقىلىق ئۇلارنى نەزەربەندكە ئېلىنغان بىر مەركەز دەپ قارايمەن. 婦人、お母さんは子供を産むことを止められて、で、子供はお母さんから離されて、そして生活をせざるを得なくなっています。そして、あ、すいません。 ئانىلار بىلەن بالىلارنى ئايرىۋېتىش، يەنە ئائىلىنى ۋەيران قىلىشتىن ئىبارەت بۇ ئېچىنىشلىق پاجىئەلەر ئۇ يەردە داۋاملىشىۋاتىدۇ. それからこの拘束だけじゃなくってですね、10万人に及ぶ人たちが、工場で強制労働をさせられています。 يەنى مەجبۇرىي ئەمگەككە سېلىنىۋاتقان كۆپلىگەن ئۇيغۇرلارمۇ، 1 مىليونغا يېقىن ئۇيغۇرلارنىڭكى مەجبۇرىي ئەمگەككە سېلىنىۋاتقانلىقىدىنمۇ بەزى ئۇچۇرلارنى ئىگىلىدىم دەيدۇ. 何よりも問題なのは、そのウイグル人が持っている民族的特性というものをなくそうとしているということです。 يەنى بۇ يەردە ئېلىپ بېرىلىۋاتقان سىياسەت ئوخشىمىغان سىياسەتلەر ئارقىلىق ئۇيغۇرلارنىڭ مىللىي كىملىكىنى يوقىتىشتىن ئىبارەت بىر سىياسەت دەپ قارايمەن. ブルドーザーで土地を荒らすように、そこに住んでいる人たちの隣人をブルドーザーで鳴らしていって、しかも伝統的な文化を破壊しています。 يەنى ئۇيغۇرلارنىڭ ئوخشىمىغان مەدەنىيەتلىرىنى ۋە ئۆرپ-ئادەتلىرىنى يوقىتىش ئارقىلىق ئۇيغۇرلارنىڭ مىللىي كىملىكىنى تامامەن ئۈزۈل-كېسىل يىلتىزىدىن قېزىش دەپ قاراشقا بولىدۇ. 私はドイツのナチズムを研究していますけども、ドイツでは600万人のユダヤ人が殺されたと言われています。しかし、あ、 مەن ئىلگىرى گېرمانىيەنىڭ ناتسىستلار ھەققىدە تەتقىقاتلارنى ئېلىپ بېرىپ، نۇرغۇنلىغان يەھۇدىيلارنىڭ ئۆلتۈرۈلگەنلىكى ھەققىدىكى مەلۇماتلارنىمۇ تەتقىق قىلغان ئىدىم دەيدۇ. ですが、このウイグルにおけるこのカルチャルジェノサイド、文化的虐殺というのは、ナチスドイツのと共通性ももありますが、それと違うところもあります。 ناتسىستلارنىڭ ئېلىپ بارغان قىرغىنچىلىقى بىلەن ئۇيغۇرلارنىڭ مەدەنىيەت ئىرقىي قىرغىنچىلىقى ئوخشاشلىقلار ۋە پەرقلەر بولغان بىر قىرغىنچىلىق دەپ قارايمەن. がスイスに送られて殺されるということではなく、生きながらにしてウイグル人の持っている一番大事な民族的特性が消されているということです。 يەنى بۇ يەردىكى ئۇيغۇر مىللىي كىملىك كۈچلۈك بولغان، يەنى مىللىي كىملىكنى يوقىتىشتىن ئىبارەت ئاساسىي گەۋدە قىلىنغان مەدەنىيەت قىرغىنچىلىقى ئوتتۇرىغا چىقتى دەيدۇ خىتاي سىياسىتىدە. それで私はナチの大量虐殺と区別して、これを文化的ジェノサイドと呼んでいるわけです。 مەن ئەلۋەتتە بۇنى مەدەنىيەت قىرغىنچىلىقى ۋە شۇنداقلا ئىرقىي قىرغىنچىلىق دەپ قارايمەن. では、どうしたらこういう状況をストップすることができるでしょうか。そのキーワードは、アッサラームアライコンです。 سېيىت ئىشقار ئەپەندىمنىڭ ماقالىسى ئاكادېمىك ناھايىتى بىر ئۇزۇن ماقالە. ماقالىنى قىسقارتىپ ئاساسلىق مەزمۇن دېدۇق، چۈنكى ئىرقىي قىرغىنچىلىقنى چەت ئەللىكلەرگە قارىغاندا بىز ھەممىمىز ياخشى بىلىمىز. ھەر بىرىمىزنىڭ ئائىلىسى، ھەر بىر ئۇيغۇرنىڭ بىر ھېكايىسى، بىر پاجىئە، بىر رومان. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا بىر رەھمەت. بۇ ئۆزىنىڭكى تەتقىقات تېمىسى دائىرىدە، يەنى گېرمانىيەدە ئېلىپ بارغان ناتسىستلارنىڭ قىرغىنچىلىقى بىلەن ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى سېلىشتۇرۇپ بېرىپتۇ. يەنى بۇ بىر كىتاب شەكلىدە يېزىلىۋاتىدۇ. بۇ قېتىمقى تۈركىيەدىكى كونفېرانسلاردا ئوتتۇرىغا قويۇلۇۋاتىدۇ. ھەتتا تۈنۈگۈن كونفېرانسلاردا شۇنداق ئوتتۇرىغا قويۇلدى. دالاي لاما داۋاملىق ياپونىيەدە ئۆتكۈزۈلگەن كونفېرانسلاردا دالاي لامانىڭ شۇنداق سۆزى بارتى. مەن بۇنى تۈنۈگۈن ئاشۇ يەردە تەكىتلەپ ئۆتتۈم. خىتايدىن ئۈمىدىڭلار بارمۇ؟ خىتاينىڭ سىياسىتى ئۆزگىرەمدۇ؟ كەلگۈسىدە سىلەرگە مېھرىبانلىق سىياسىتى تىكلىنەمدۇ دېگەندە، خىتاي 56个民族、56个国家、56个民族 一个家 دەيدىغان بىر سۆزى بار. 56 مىللەت، 56 چېچەك، 56 چېچەك بىر ئائىلە ئىچىدە دەيدىغان. مۇشۇ سىياسىتى بار دېدىم. مۇشۇ سىياسەتنىڭ ئىچىدە تىبەت، ئۇيغۇردىن باشقا قايسى مىللەت بار خىتايدا ھازىر دېدىم. نۇرغۇنلىغان موڭغۇللار مەن موڭغۇل دەيدۇ، تىلىنى، مەدەنىيىتىنى بىلمەيدۇ دېدىم. بۇنىڭ ئۈچۈن دالاي لاما ھەر قېتىملىق ياپونىيەدە ئۆتكۈزۈلگەن لېكسىيەلىرىدە، بولۇپمۇ 2015-يىلى ھىروشىمادا ئۆتكۈزۈلگەن نوبېل مۇكاپات تىنچلىق ساھىبلىرىنىڭ يىغىنىدا دالاي لاما شۇنداق دەپ ئۆتكەن ئىدى. دۇنيانىڭ ھەر قايسى يەرلىرىدىن كەلگەن لىدېرلارغا خىتاينى ئۆگىنىش ئۈچۈن ئاۋۋال تىبەتنى ئۆگىنىڭلار دەيتتى. تىبەتنى ئۆگەنسەڭلار خىتاينى بىلىسىلەر دەيتتى. مەن تۈنۈگۈن شۇنى تەكىتلەپ ئۆتتۈم. بولۇپمۇ تۈركىيەدىكى تەتقىقاتچىلار بىر بەلباغ بىر يول سىياسىتىگە بەك قىزىقىسىلەر دېدىم. بىر بەلباغ بىر يول سىياسىتىنى ئۆگىنىش ئۈچۈن ئاۋۋال شەرقىي تۈركىستاننى ئۆگىنىڭلار دېدىم. بىر بەلباغ بىر يول سىياسىتىدىن كېيىن خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان سىياسىتىنى ئۆگەنسەڭلار، بىر بەلباغ بىر يول سىياسىتىنىڭ تۈركىيەگە، ئوتتۇرا ئاسىياغا كەلتۈرۈۋاتقان بالايىئاپەتلىرىنى چۈشىنىپ يېتەلەيسىلەر دەپ قىسقىچە مەن بۇنىڭغا توختىلىپ ئۆتتۈم. ئەلۋەتتە، ئىشقار ئەپەندىممۇ بۇ ئاكادېمىك شەكىلدە يېزىلغان بىر ئەسىرى، ھازىر قىسقىچىلا مەنمۇ جۈملە-جۈملە ئەمەس، ئومۇمىي مەزمۇننى قىسقارتىپ ئۆتتۈم ۋاقىت مۇناسىۋىتى بىلەن. ئەمدى تۆۋەندە جۇن كۇماكۇرا ئەپەندىمنى سۆزگە تەكلىپ قىلىمىز. شەرقىي تۈركىستاننىڭ چىن خىتاي ئىشغالىيىتىدىكى 70 يىللىق دېگەن ئەسىرى ئۆتكەن يىل 6-ئايدا توكيودا نەشر قىلىنغان، توكيودا نەشر قىلىنىپ مۇكاپاتقا ئېرىشكەن. ئۇنىڭدىن كېيىن ئۆتكەن يىلى بۇ نېمىدە، تەيۋەندە خىتايچىغا نەشر قىلىنىپ، تەيۋەندىمۇ ناھايىتى ئالقىشقا ئېرىشتى. توكيودا 12 مىڭدىن ئارتۇق تىراژىسى سېتىلىپ، ياپونلۇقلارنىڭ ناھايىتى ياخشى كۆرۈپ ئوقۇيدىغان ھازىرقى زاماندىكى شەرقىي تۈركىستاننىڭكى سىياسىي، ئىجتىمائىي ئەھۋالىنى ئاڭلاتقان ئەسەر. گەرچە كۇماكۇرا ئەپەندىم ئەسىرىدە پۈتكۈل خىتاينىڭ سىياسىي ئارخىپلىرىدىن ئالغان ماتېرىياللاردا يېزىلغان ماقالە. يا بۇ ھېلىقى بىر سىياسىي نۇقتىدىن ياكى بىر سولچىلىق نۇقتىسىدىن ياكى خىتايغا قارشى نۇقتىسىدىن ئەمەس، خىتاينىڭ ئىچىدە 70 يىل ياقى شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان نېمىلەر بولغان بولسا، شۇنى ئاكادېمىك شەكىلدە ئوتتۇرىغا قويغان. شۇڭلاشقا بۇ كىتاب ناھايىتى قارشى ئېلىنغان بىر كىتاب. بۇ كىتابنى ئەلۋەتتە، بۇ كىتابنىڭ نەشر قىلىنىشى ئۈچۈن نۇرغۇنلىغان دوستلىرىمىز كۈچ چىقاردى. بۇنىڭغا ئەلۋەتتە چىن كۆڭلىمىزدىن رەھمەت ئېيتىمىز. بۇ كىتابنىڭكى تۈركچىسى مانا مۇشۇ تور ئارقىلىق سېتىۋاپ ئوقۇساڭلار ۋە تۈرك دوستلىرىڭلارغا ھەدىيە قىلساڭلار، بىزنىڭكى 70 نەچچە يىل ياقى تارتىۋاتقان زۇلۇملىرىمىزنى ئاكادېمىسىيەنلەرنىڭ چۈشىنىشى ئۈچۈن ناھايىتى ياخشى. بولۇپمۇ تۈركىيەنىڭ ھازىرقىدەك بىر سىياسىتى ۋاقتىدا شەرقىي تۈركىستان مەسىلىنى ئاكادېمىك شەكىلدە ئاڭلىتىش ناھايىتى پايدىلىق دەيمەن. تۈركىيەنىڭكى بۇ قېتىم مۇشۇ 22-چىسلادىن باشلانغان ياپونىيە، تۈركىيە دىپلوماتىك مۇناسىۋەتلىرىنىڭكى ئىككى تەرەپ يىغىنىدا، تۈركىيە ھۆكۈمىتى ئاللا رازى بولسۇن، ھەر بىر يىغىندا بىردىن شەرقىي تۈركىستان مەسىلىسى بار. 22-چىسلا باشلاندى توكيودا، توكيو ئۇنىۋېرسىتېتىنىڭ پروفېسسورى، كۇماگۇرا ئەپەندىمنىڭ ئوقۇتقۇچىسى، لېكسىيە سۆزلىدى، خىتاينىڭ ئىچكى ۋە تاشقى سىياسىتى. ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى تىلغا ئېلىنىپ ئۆتۈلدى ئۇ يەردە. ئۇ يەردە ئەلۋەتتە دىپلوماتلار، ناھايىتى دۆلەتنىڭ يۇقىرى قاتلام ئادەملىرى قاتناشقانلىقى ئۈچۈن بۇ ناھايىتى ياخشى بىر تېما، ئاشۇ يەردە ئوتتۇرىغا قويۇلدى. 24-چىسلا چۈشتىن كېيىن ئىستانبۇلدا ئۆتكۈزۈلگەن يىغىندا كۇماگۇرا ئەپەندىمنىڭكى شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى ھەققىدىكى دوكلاتى سۇنۇلدى. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىككى ئەپەندىمنىڭ ئەسىرى ۋە باشقا مۇتەخەسسىسلەرنىڭ نۇتۇقلىرى ئەنقەرە سوتسىيال بىلىملەر ئۇنىۋېرسىتېتى، ئىجتىمائىي پەنلەر ئۇنىۋېرسىتېتى ۋە ئەنقەرە ئۇنىۋېرسىتېتى بولدى. ھەم بۈگۈن بۇ يەردىن قايتقاندىن كېيىن ئەتىلىككە چاناققەلەدە بۇ يەردە ئېلىپ بېرىلىدۇ، چاناققەلە 18 مارت ئۇنىۋېرسىتېتى. يا، بۇ مۇناسىۋەت بىلەن مەن يەنە تۈركىيە ھۆكۈمىتىگە شەخسەن ئۆزۈم رەھمەت ئېيتىمەن. مۇشۇنداق كىتابلارنىڭ چىقىشىغا، مۇشۇنداق ئاكادېمىك كونفېرانسلارنىڭ ئېچىلىشىغا بىزگە شارائىت ھازىرلاپ بەردى. ئەلۋەتتە، تۈركىيەنىڭكى خىتاي بىلەن بولغان دىپلوماتىك مۇناسىۋىتى مۇشۇنداق بىر نازۇك پەيتتە تۇرۇۋاتقان ۋاقتىدا، بىزگە مۇشۇنداق بىر سورۇن ھازىرلاپ بەرگەنلىكىنىڭ ئۆزى تۈركىيە ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستان مەسىلىسىگە يېقىندىن كۆڭۈل بۆلۈۋاتقانلىقىدىن دېرەك بېرىدۇ دەپ قارايمەن. ھەم تۆۋەندە كۇماكۇرا ئەپەندىم ئۆزىنىڭ كىتابىنىڭ قىسقىچە تونۇشتۇرۇپ بولسۇن. السلام عليكم. 皆さん、こんにちは。東京から来ました熊倉淳と申します。本日はこのような会を開いていただきまして、東トルキスタン協会の皆様、それからご列席の皆様、これほどたくさん集まってくださった皆様、どうもありがとうございます。 مەن توكيودىن كەلگەن كۇماكۇرا جۇن ئەپەندىم بولىمەن. مۇشۇنداق ئادەملەرنىڭ توپلىشىپ، مۇشۇ يەردە شەرقىي تۈركىستان بايرىقى ئاستىدا مېنى قارشى ئېلىپ، مېنى نۇتۇق تەكلىپ قىلغانلىقىڭلار ئۈچۈن، ھەممىڭلار بىلەن يۈز كۆرۈشكەنلىكىم ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. 私は去年ですね、この本、日本にあります中公新書という会社から出版をしました。 مەن ئۆتكەن يىل بۇ ئەسىرىمنى ياپونىيەدە چۇكوچىن نەشرىيات تەرىپىدىن نەشرگە تەييارلاپ، نەشر قىلدىم دەيدۇ. 出版した時、1万2000冊以上、日本で売ることができました。 12 مىڭدىن ئارتۇق كىتاب تىراژ بېرىلىپ سېتىلدى ياپونىيەدە دەيدۇ. 日本の人たちの関心、非常に強いものがあります。 ياپونىيەدە ناھايىتى ھەممە كىشى سەمىمىيلىك بىلەن ئىشىنىدىغان، قىزىق نۇقتىغا ئايلانغان بىر كىتابتىن بىرسى بولدى دەيدۇ. 私は最初この本を書いた時、批判を相当、まあ、予想して、批判を恐れていました。 مەن بۇ كىتابنى يېزىشتىن ئاۋۋال نۇرغۇنلىغان ئوخشىمىغان قاراشلاردىكىلەر بىلەن بولدۇم ۋە ئوخشىمىغان قاراشلاردىكىلەردىن پىكىر ئالدىم. しかし実際に出版してみると、たくさんの人がこの本を支持してくださいました。この問題について、日本の関心は本当に高いものがあります。 يەنى كىتاب نەشر قىلىنغاندىن كېيىن كىتابتىكى كونكرېت ئېلىنغان ئىسپات، دەلىللەر ئەمەلىي، يەنى خىتاينىڭكى يۇقىرىدا مەن دەپ ئۆتتۈم، ماتېرىياللارنى ئېلىنغانلىقى ئۈچۈن، كەڭ كىتابخانلارنىڭ ئىشەنچلىك پايدىلىنىدىغان بىر ماتېرىيالىغا ئايلاندى دەيدۇ. 内容について簡単に紹介させてください。 مەن كىتابىمنىڭ ھازىر قىسقىچە مەزمۇنىنى تونۇشتۇرۇپ ئۆتىمەن. 最初に、東トルキスタンの2000年、あるいはそれ以上の歴史について述べています。 مەن باش قىسمىدا ئەسەرنىڭكى شەرقىي تۈركىستاننىڭ يېقىنقى 2000 يىللىق تارىخى ھەققىدە توختىلىپ ئۆتتۈم. この本のメインのテーマは1949年の中華人民共和国建国以降です。 لېكىن ئەسىرىمنىڭ ئاساسلىق تېمىسى 1949دىن كېيىن خىتاي كومپارتىيىسى، قىزىل ئارمىيىسى كىرگەندىن كېيىنكى شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىلغان سىياسىي ۋەزىيەتلەر. 中国共産党がどのようにこの地域を支配したか、新疆ウイグル自治区という仕組みをどのように作ったか、それから生産建設兵団をどのように作ったか、そういった。 شەرقىي تۈركىستانغا خىتاي كومپارتىيىسى قانداق شەكىلدە كىردى ۋە شەرقىي تۈركىستاندا شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدىن ئىبارەت بۇ ئاپتونوم رايوننى قانداق قۇرۇپ چىقتى دېگەن مەسىلىلەر ھەققىدە قىسقىچە پىكىر يۈرگۈزدۈم دەيدۇ. その後の大躍進運動や文化大革命のこと、これは第2章に書いてあります。 ئەلۋەتتە، بۇنىڭ ئىچىدە مەدەنىيەت زور ئىنقىلابىدىكى بىر قىسىم ۋەقەلەر ۋە سىياسىي ئۆزگىرىشلەرمۇ كىرگۈزۈلدى. 第3章になりますと、改革開放が始まり、貧富の差が拡大していき、さまざまな社会問題が起きていくことになります。 يەنى كىتابنىڭكى ئۈچىنچى بۆلۈمىدە بولسا، يەنى خىتاي خىتاينىڭكى ئىسلاھات ئېلىپ بېرىشتىن ئىبارەت يېڭى سىياسىتى ھەققىدە، ئىسلاھات ئېلىپ بېرىلغاندىن كېيىن خىتايدىكى ئۆزگىرىشلەر ۋە ئۇيغۇر ئاپتونوم، يەنى شەرقىي تۈركىستاندىكى ئۆزگىرىشلەر ھەققىدە توختالدى. この第3章ではもちろん1980年代の学生運動のことや91年のバレンゴー事件、それからラビア・カーディル女史のことも書いてあります。 ئەلۋەتتە، ئەسىرىمدە 1980-يىللاردىكى ئاتالمىش شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىدىكى ئوقۇغۇچىلارنىڭكى نامايىش ھەرىكىتى ۋە شۇنداقلا 1990-يىلدىكى بارىن ئىنقىلابى ۋە ئۇنىڭدىن باشقا رابىيە قادىر ھەققىدىمۇ قىسقىچە توختالدىم. 続く第4章では、抑圧が徐々に強まっていく過程、特に1997年のグルジャ事件の話、それから2009年のウルムチ騒乱の話。 تۆتىنچى بابىدا بولسا 1996-يىلدىكى 5-فېۋرال ئىلى ۋەقەسى ۋە 2009-يىلدىكى 5-ئىيۇل ئۈرۈمچى ئىرقىي قىرغىنچىلىقلىرى ھەققىدىمۇ تەپسىلىي توختىلىپ چىقتىم. そして第5章に入ると、習近平時代になりまして、ここでは反テロ人民戦争のスローガンのもと、テロリズムという名前で抑圧を強めていく過程を描いています。 بەشىنچى بابىدا بولسا شى جىنپىڭ دەۋرىدىكى تېررورىزمنى باھانە قىلىپ تۇرۇپ، ئۇيغۇرلارنى قاتتىق قوللۇق باستۇرۇش سىياسىتى ۋە بۇنىڭ ئارقا كۆرۈنۈشى ھەققىدە ئۆزۈمنىڭ پىكرىنى بايان قىلدىم. 最後の第6章では2016年以降の大規模な収容、施設への収容のことを描いています。これについては皆さんの方が私よりもずっと詳しいと思います。 ئالتىنچى بابىدا بولسا يەنە تەربىيەلەش مەركىزى، خىتاينىڭكى لاگېر مەسىلىسى ھەققىدە توختالدىم. ئەلۋەتتە، مەن ئەسەرىمدە ئوتتۇرىغا قويغان بۇ مەسىلىلەر بۈگۈنكى بۇ يەردە ئولتۇرغان كىشىلەرگە تونۇش بولغان مەسىلىلەر، ناھايىتى مۇكەممەل، مېنىڭدىن ياخشى بىلىسىلەر. شۇنداق بولسىمۇ، بۇ مەسىلىلەرنى مەن ئەسىرىمدە قىسقىچە توختىلىپ ئۆتتۈم. この歴史を描いて、これで説明を終わりますけれども、この歴史を描いてですね、日本ではこれだけたくさんの人がこの本を支持してくれましたし、さらに私の本は樫山純三賞という賞をですね、仰ぐ受賞しました。 كىتابىمنىڭكى ئىلمىي قىممىتى ۋە ئىشەنچلىك ئىلمىي دەلىللىك ئىسپاتلار كۆپلۈكىدىن كەڭ ئوقۇرمەنلەرنىڭ ئالقىشىغا ۋە ئىشەنچىسىگە ئېرىشكەنلىكى ئۈچۈن ئۆتكەن يىلى كاۋاساكى جۇن كىتاب مۇكاپاتىغا ئېرىشتى دەيدۇ. Teşekkür ederim. この本ですね、トルコのノベルアカデミックヤユンジュルクから出版されることになりまして、本当に光栄に思っています。皆さんが支持してくださるようお願い申し上げます。 كىتابىمنىڭ تۈركچە تەرجىمىسى تۈركىيەدىكى نوبېل نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىندى. ھەممىڭلارنىڭ ياقتۇرۇپ ئوقۇشۇڭلارنى ئۈمىد قىلىمەن. مېنىڭ دەيدىغىنىم ئاساسلىق تۈگىدى دەيدۇ. ئەپەندىمنىڭ ۋە ئىككى ياپونىيەلىك مېھمىنىمىزنىڭ قىممەتلىك كۆز قاراش ۋە پىكىرلىرىنى ھەممىمىز بىلەن ئورتاقلاشقانلىقى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. تۆۋەندە مېھمانلىرىمىزدىن قېرىنداشلىرىمىزنىڭ سوئال-جاۋاب، سوئاللىرى بولۇپ قالسا، مەيلى تۈركىستان ھەققىدە بولسۇن، بۇ مېھمانلىرىمىزدىن سورىسا بولىدۇ. شۇڭا سوئالىڭلار بارلار سورىساڭلار. ئالدى بىلەن پروفېسسور دوكتور ئەركىن سىدىق ئاكىمىزنىڭ سوئالى بار ئوخشايدۇ. مىكروفوننى بېرىڭ. 熊倉先生、マイクですね。こんにちは。私はアメリカから来ました。今、外国に住んでいるウイグル人がいろいろな問題にやっているんですが、多くのやるべきのことがあります。その中で、先生方が一番大事な3つのことを何と思いますか？ ئۇيغۇرچىسىنى دەۋېتەي. ھازىر چەت ئەلدىكى ئۇيغۇرلار دۇچ كەلگەن نۇرغۇن مەسىلىلەر بار. ئاندىن چەت مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلار قىلىشقا تېگىشلىك نۇرغۇن ئىشلار بار. مۇشۇنىڭ ئىچىدە ئەڭ مۇھىم ئىش ئۈچى قايسى سىلەرنىڭ قارىشىڭلارچە؟ 私はジョージ・ワシントン大学で発表し、プレスコンファレンスで今起こっている問題を世界に訴えました。で、その後、クドゥクのお友達のところに泊まったんですけども、宿泊させてもらいました。その時に、そのうちの一人が、今、ウイグル人は存亡の危機に立っていると、民族の存亡の危機に立っているということを言われて、僕は本当にこれは大変なことが起こってるんだなと。そして、その時はトランプ政権の時だったんですけど、もしこれがオバマ政権だったら、もう私たちの民族はなくなるんじゃないかと。ところが、その後ですね、超党派のウイグル人権法案ができまして、それで世界が注目するようになりました。今まではウイグル人とその少数の人たちが一生懸命運動をしてたんですけど、なかなか事件の時だけに注目されて、そして継続的にこれをどうしようかというふうにならなかったんですけども、アメリカの人権法案ができて、その後ヨーロッパでもその中国に対する批判が高まっていって、その中国の政策に対して包囲網ができつつあります。これが僕は一番大事だと思っています。 ھېلىقى ئامېرىكىغا 2009-يىلى مەن بىلەن بىللە بارغان جورج ۋاشىنگتون ئۇنىۋېرسىتېتى ئېچىلغان شوربا قاتناشقانلىقى، شۇ يەردىكى نېمە قىلىپ، شۇ يەردە ئۇيغۇرلارنىڭ ئۆيلىرىگە كىرىپ چىقىپ، ئولتۇراپ نېمە قىلغاندىن كېيىن، ئۇنىڭ دېمەكچى بولغان ئاساسلىق گەپ. ئۇيغۇرلار مۇشۇنداق مەسىلىلەر چىققان ۋاقتىدا ناھايىتى ئالدىراش شەكىلدە بىر يەرگە كېلىپ، بىر ئىشلارنى قىلىشقا تىرىشىدىكەنسىلەر. بۇ مەسىلىلەر تۈگىگەندىن كېيىن تاشلىۋېتىپ، ھەممىڭلار ئۆزۈڭلارنىڭ ئىشىغا كىرىشىپ كېتىدىكەنسىلەر دەيدۇ. شۇنىڭ ھازىرقى دېمەكچى بولغان مەسىلە، ئۇيغۇرلار ئۆزۈڭلارنىڭ ئىزچىللىقىنى داۋام قىلساڭلار، مەسىلىگە بولغان قارىشىڭلار، مەسئۇلىيىتىڭلار، سەمىمىيىتىڭلار. مەن مۇشۇنداق مەسىلىگە بولغان ئۆزۈڭلارنىڭ سەمىمىيىتىنى، ئىزچىللىقىنى داۋاملاشتۇرساڭلار، مۇشۇنى ئۇيغۇرلارنىڭكى ھېلىقى پائالىيەتلىرىدىكى ئاساسلىق مەسىلىمىكىن دەپ ئويلايمەن. بولمىسا مەسىلە چىققان ۋاقتىدىلا بۇنىڭغا تەدبىر كۆرۈپ، ئۇنىڭدىكى ۋاقتىدا بۇنىڭ بىلەن ئىشىڭلار بولمىسا بولمايدۇ دېمەكچى. ئاساسلىق. سوئال سورىغان ۋە جاۋاب بەرگەن مېھمانلىرىمىزغا كۆپتىن كۆپ رەھمەت. يەنە سوئالىڭلار بولسا، قېرىندىشىمىز نىجات تۇرغۇننىڭ سوئالى باركەن. مەرھەمەت. Thank you very much. I just wonder what if East Turkestan nation regain its sovereignty, it means for Japanese people. Thank you. يەنى يۇغۇرتۇپ تەرجىمە قىلساق، ئەگەردە شەرقىي تۈركىستان خەلقى ئۆزىنىڭكى مۇستەقىللىقىنى قولغا كەلتۈرسە، بۇ ياپونىيە خەلقى ۋە ياپونىيە دۆلىتى ئۈچۈن نېمە مەنانى بىلدۈرىدۇ؟ مۇستەقىللىقنى قولغا كەلتۈرسە دېمەكچىما، نىجات؟ まあ、その状況が、まあ、東トルキスタンが独立する状況というのは、ちょっと想定するのが今は難しい状況ですね。もしそれが起きたら、まあ、世界的には大きな影響があるでしょうけど。ئاڭلانمىدى. ھازىرقى ۋاقتىمىزدا مۇستەقىللىققا ئېرىشىش بىراز زورمىكىن، يەنى قىيىنمىكىن دەپ ئويلايمەن. ئەلۋەتتە، مۇستەقىللىققا ئېرىشسەڭلار، بۇنىڭ تەسىرى چوڭ بولىدۇ دەيدۇ. 民族自決権というのは、どんなところ全て認められています。だから、本当はウイグルの人たちが独立したいと言えば、それは独立を認めるべきだと私は思っているんですが、だけど、ウイグルの人たちがみんなそれで統一してるかってそうじゃなくて、高度な自治というふ人権や民族の権利が守られるのであれば、それでいいと思うんですが、さらに進んで独立とするということであれば、僕は賛成です。はい。だけど、それがあった時にどうなるかっていうのは、なかなかちょっと難しい。 ئەلۋەتتە، مۇستەقىل بولۇشۇڭلارنى چىن كۆڭلۈمدىن ئارزۇ قىلىمەن ۋە بۇنى كۆرۈشنى، ئۇزاقتىن بېرى مەن بۇ ئۇيغۇرلار بىلەن ئارىلاشقانلىقىم ئۈچۈن بۇنى كۆرۈشكۈم كېلىۋاتىمەن دەيدۇ. بىراق ھازىرقى ۋاقىتتا ئۆزۈڭلارنىڭ كىملىكىنى، مەدەنىيىتىنى ساقلاش مۇھىم بولغانلىقى ئۈچۈن، دەسلەپتە ئۆزۈڭلارنى بۇ يەردە ساقلاپ قېلىش تەدبىرى ئىچىدە دالاي لامانىڭ ئۆزىنىڭ قوللىنىۋاتقان ھازىر سىياسىتى شەكلىدە ئۇنىمۇ داۋاملاشتۇرۇپ باقساڭلار بولىدۇ دەيمەن. ئەمما سىلەرنىڭ مۇستەقىل بولۇشۇڭلارنى ئۈمىد قىلىمەن ۋە بۇنىڭغا ھېسداشلىق قىلىمەن. ئەمدى مىللىي كىملىكنى ساقلاش ۋاقتىدا ئايالدىن چىقىپ باقساڭلار دەيمەن. بۇلار ھېلىقى ياپونلارنىڭ خاراكتېرىدە بىر نەرسە كېسىپ بەرمەيدۇ، ئەركىن گەپ ناھايىتى ياخشى بېرىدۇ. بىر مۈجمەل جاۋاب ئاتىدۇ بۇلارچۇ. بىزدەك، «ھو، بولىدۇ، ۋاي، بۇ چاتاق يوق» دەپ قويۇپ، ئەتە بۇنىڭغا مەسئۇلىيەتسىزلىك قىلىدىغان بولمىغانلىقى ئۈچۈن ھەر مەسىلىگە ئىككى مىسلىق جاۋاب بېرىدۇ. شۇنىڭ ئۈچۈن ھازىر دەۋاتقىنىم، مۇستەقىل بولساڭلار، ئەلۋەتتە مەن قارشى ئالىمەن، قوللايمەن، بۇنىڭغا دەستەك بېرىمەن. ئەمما ئۆزۈڭلارنىڭ كىملىكى ۋە مەدەنىيىتىنى ساقلاش يۈزىسىدىن دالاي لامانىڭ يولىنىمۇ تۇتۇپ باقساڭلارچۇ دەيدۇ. بۇ ئىككى مىسلىق گەپتە ئەمدى. سوئال سورىغان، جاۋاب بەرگەن مېھمانلىرىمىزغا كۆپتىن كۆپ رەھمەت. يەنە سوئالىڭلار بولسا سورىساڭلار بولىدۇ. دوكتور نۇر دېنىز باسار قېرىندىشىمىزنىڭ سوئالى باركەن، مىكروفوننى بەرسەك. نۇر دېنىز باسار قېرىندىشىمىزغا بەرسەك بولىدۇ. ئەمدى مەن يۇقىرىدا دەپ قويدۇم، بۇلار ھېلىقى سىياسەتچىمۇ ئەمەس، ھېلىقى سىياسىي پائالىيەتچىمۇ ئەمەس، بۇلار بىر ئاكادېمىك پروفېسسورلار. شۇنىڭغا ئۆزىنىڭ كۆز قارىشى، شەرقىي تۈركىستان بۇ مەسىلىلەر بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن سوئاللار بىراز ئاكادېمىك شەكىلدە بولغان بولسا، تېخىمۇ بەك ياخشى جاۋاب بېرەلەيدۇ. خوش كەلدىڭلار. كىتابلىرىڭىزغا رەھمەت ئالدى بىلەن سىزنىڭ. ھەممەيلەن چۆچۈنى ئۇيغۇرچە سورىدى. مېنىڭ سوئالىم بۇ. ياپونىيە بىلەن شەرقىي تۈركىستان قەدىمكى بىر كونا ئىتتىپاقداش، يەنى 1933-يىلدىكى ئىسلام جۇمھۇرىيىتىدە ياپونىيەنىڭ شەرقىي تۈركىستان سىياسىتىنى بىلىمىز ھەممىمىز. ئەمدى ياپونىيەنىڭ ئىچكى سىياسىتىدە ۋە ياپونىيەنىڭ شۇئانكى خىتاي ياپونىيە مۇناسىۋىتى توغرىسىدا ئېلىپ ئېيتقاندا، ياپونىيە خىتاي تەيۋەن مۇناسىۋىتى ئېلىپ ئېيتقان ۋاقتىدا، مەسىلەن، شەرقىي تۈركىستاندا كېلەچەكتە ئالدىمىزدىكى بىر قانچە يىل ئىچىدە ياكى بىر قانچە ئون يىل ئىچىدە ژېئوپولىتىك ياكى ژېئوستراتېگىك ھەرىكەت بولۇپ قالسا، بۇ ۋاقىتتا ياپونىيەنىڭ خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتلىرىدە جۈرئەتلىك ۋە جەسۇر ھالەتتە شەرقىي تۈركىستانغا ياردەم بېرىش ئىمكانىيىتى ۋە شۇ شەكىلدە ئىش قىلىش پۇرسىتى بولامدۇ؟ يەنى رېئال نۇقتىدىن، رېئال پولىتىكا نۇقتىسىدىن ياپونىيە شۇ شەكىلدە جەسۇر بىر قەدەم ئاتالامدۇ شۇ ۋاقىت ھازىرقى شارائىتىدا دېمەكچى. شۇ سوئال. ご質問ありがとうございます。日本政府がどう出るか、これは本当にわからないです。ただ、これだけ大きな変化が起きたら、まあ、台湾有事にせよ、中国の混乱にせよ、これだけ大きな変化が起きたら、今までの日本の外交では考えられなかったような判断に出る可能性があると思います。 بۇ تېما بەك چوڭ تېمىكەن، ئېغىر سوئالكەن. بۇ سوئالغا مەن بۇنىڭغا جاۋاب بېرەلمەيمەن. ھەم بۇ دۆلەتنىڭ قانداق سىياسەت تۇتىدۇ، بۇنىمۇ بىلمەيمەن. ئەمما تەيۋەن بۇ مۇناسىۋەتلەردە بولۇۋاتقان مەسىلىلەرگە دۆلەتنىڭ بەلكىم بىر تۇتۇۋاتقان سىياسىتى باردۇر دەپ قارايمەن. بۇ سوئالىڭىز بەك ئېغىركەن. مەن ئۆزۈمنىڭ قارىشىنى بۇنىڭدا توختىلىپ جاۋاب بېرەلمەيدىغاندەك تۇرىمەن. ھەممىڭلارغا رەھمەت. يەنە سوئالىڭلار بولسا سورىساڭلار بولىدۇ. ۋاقتىمىز ئاز قالدى. يەنە بىر سوئال سوراپ تۈگەتسەك. ئەسسالامۇ ئەلەيكۇم. ياپونىيەدىن كەلگەن مېھمانلارغا رەھمەت ئېيتىمەن. مېنىڭ سورايدىغان سوئالىم ئاكادېمىك ھەققىدە ئەمەس، تارىخ مۇناسىۋەتلىك بىر شەكىلدە ئاز. يەنى قىسقىچە، 5000 يىللىق تۈرك تارىخى قايتلىرىدا، قايناقلاردا ياپونلۇقلار بىلەن يەنە ئورتا ئاسىيا، يەنى تۈركلەرنىڭ ئوتتۇرىسىدا يەنى قانداشلىق، قېرىنداشلىق مۇناسىۋەت بار دېگەن مۇنداق بىر مەلۇماتلارنى ئوقۇغانمىز. يەنە ياپونىيە بۇ بىرىنچى دۇنيا، ئىككىنچى دۇنيا ئۇرۇشلىرىدىن كېيىن بىزگە شۇ يەتمىشلەردىن بېرى بىزگە يامان دوستلۇق مۇئامىلە قىلىپ كەلگەنلىكىنى ھەممىمىز. يەنى ئۇيغۇرلار باشتا بولۇپ ئورتا ئاسىيا تۈركلىرى بىلەن ياپون خەلقىنىڭ 5-4 مىڭ يىللىق تارىختىكى قانداشلىق مۇناسىۋىتى نەدىن نەگىچە، ياپون خەلقى ئۇنى قانچىلىك تونۇيدۇ، مۇشۇنىڭغا بىر قىسقىچە ئاشۇ بىلگەندىن جاۋاب بەرسە سورىدىم. باشقا نەرسە. はい、文献というよりは私の実感ですが、ラビア・カーデルが日本に来ました。そして私は鹿児島で2つの大学、それから教会、キリスト教会です。それから大阪の大学、京都の大学、東京の大学とずっと連続講演会をしました。1ヶ月ほどラビア・カーデルと一緒に暮らしてましたので、そうすると、彼女が、日本は靴を脱いで家に入ります。それからちょうど冬が近かったので、掘りごたつに入ったんですけど、掘りごたつを見て、同じ文化だというふうに言ってくれました。はい。で、うどんというのがあるんですけど、これがラーメンと全く同じですね。で、私はウイグルと私たちの共通性がすごくあるなと感じました。 مەن بۇ تارىخ نۇقتىسىدىن ئانچە چوڭقۇر بىلمىسەممۇ، 2009-يىلى رابىيە قادىر خانىم بىلەن بىر ئاي 5-ئىيۇل ۋەقەسىنى ئاڭلىتىش جەريانىدىكى پائالىيەتلىرىمىزدە بىزنىڭ ئۆيگە تاماققا دەۋەت قىلىپ، بەزى ئۆرپ-ئادەتلەرگە قاراپ تۇرۇپ، ئۆرپ-ئادەت جەھەتتىن ئۇيغۇرلار بىلەن ياپونلارنىڭ نەقەدەر يېقىنلىقىنى بىلدىم دەيدۇ. ئۆزۈمنىڭ كۆز قارىشى، مەن بۇ جەھەتتە تەتقىقاتلارنى ئېلىپ باقمىغان. ئىككىنچىسى، ياپونلۇقلارنىڭ بىر تامىقى بار، ئەركىنكام ئوبدان بىلىدۇ، ئۇدۇڭ دەيدىغان. بىزنىڭ ھېلىقى تومراق چۈشكەن لەغمەنگە ئوخشايدۇ. ئۇدۇڭ سىلەرنىڭ لەغمەنگە بەك ئوخشايدىكەن، بىزمۇ ئۇدۇڭغا بەك ئامراق، سىلەرمۇ لەغمەنگە بەك ئامراقكەنسىلەر دېگەن. تاماق مەدەنىيىتىمىزدىكى بۇ ئوخشاشلىقلار بىزنىڭ بەزى جەھەتتىكى ئوخشاشلىقىمىز بىلەن بىرلىكمىكىن دەپ قارايمەن، ئەمما مەن تارىخچى بولمىغانلىقىم ئۈچۈن بۇنى ئېنىق بىلدىم دېيەلمەيمەن. سوئال سورىغان ۋە جاۋاب بەرگەن مېھمانلىرىمىزغا تەكرار رەھمەت ئېيتىمىز. ۋاقىت مۇناسىۋىتى بىلەن بۇ بۈگۈنكى سۆھبەت پروگراممىمىز ئاخىرلىشىش ئالدىدا. شۇڭا ئاخىرىدا ئۇستازىمىز ئەخمەتجان داموللامنى دۇئا قىلىپ بېرىشكە سەھنىمىزگە تەكلىپ قىلىمىز. قېنى، مەرھەمەت.